السلام عليكم اعزائي الطلبه. اليوم ان شاء الله راح نحل لكم تمرين رقم 8 تاع لا سيري تاع سيركوي تريفازي. اولا نبداو نقراو لينونسي اللي هو 3 charges triphasées sont branchées en parallèle. La tension de ligne aux bornes des charges est 208 volts. Les trois charges sont L1 égale 4,864 kW avec facteur de puissance 0,79 arrière. L2 égale 17,636 kVA avec facteur de puissance 0,96 arrière. Et L3 égale 73,8 ampères par ligne et 13 853 kVA. Calculer le courant de ligne des trois charges combinées. Deuxièmement, le facteur de puissance globale des trois charges combinées. Alors, qu'est-ce qu'on va faire? نرسمو باش هكذا كيجينا سهل ويجينا واضح. أهم شيء قالوا لنا أولا 3 charges en parallèle. نرسمو les 3 charges en parallèle ونكتبو لي دوني اللي مدوهم لنا. عندي UC égale 208 فولت هايليك. P1 تاع هذه لا بروميير شارج، المعطيات تاع لا بروميير شارج. الوغ عطاونا اون بيسونس اكتيف، عطاوها لنا بالكيلو وات، حنا نحولوها للوات 4864. وعطاونا الفاكتور دو بيسونس. واش معناتها كلمه فاكتور دو بيسونس؟ معناتها كوسينوس في 2 زد 1. هذه واش معناتها فاكتور دو بيسونس. عطاونا اس 2 معناتها سي لا بيسونس ابارونت، عطاوها لنا بالكافيا، حنا نديروها بالفولت امبير. الوغ شحال 17636 فولت امبير. وعطاونا الفاكتور دو بيسونس ديالها هو 0.96. وعطاونا في لا شارج 3 عطاونا لو كورون اي 3 وعطاونا لا بيسونس رياكتيف بالكيلو فار، حنا نحوسوها بالفار 13853. هايليك واش نديرو. الوغ لا بروميير دي شوز كان السؤال ديالنا هو واش لو كورون دو لين نحوسو على لو كورون دو لين اي توتال، حنا نحوسو على هذا لو كورون دو لين اي توتال. الوغ نحوسو لو كورون دو لين. اولا في هذه مع الاول اعطاني لا بيسونس اكتيف. لا بيسونس اكتيف هي جذر 3 يو سي اي 1 كوسينوس في زد. دونك نحوسو هذه كلش عندي، بي عندي، يو سي عندي، والكوسينوس عندي مباشره. بي لا بيسونس بي 1 هنا بيسونس اكتيف عندي هايديك جذر 3 يو سي 208 وفاكتور دو بيسونس عطاوهولي تاع البي 1 عطاوهولي 0.79. خلاص اي 1 يساوي 18 امبير 18 امبير. اس 2 اس 2 هي جذر 3 يو سي اي 2. اي 2 نحوس عليه هو اس 2 هاوليك حولناه لفولت امبير. و يو سي عندي مباشره هو 49 امبير. ثالثا لو كورون ثالث عندي واش ما عنديش لو فاكتور دو بيسونس ديالها. دونك لازم لي لو فاكتور دو بيسونس، بصح عطاوني لا بيسونس رياكتيف. دونك لا بيسونس رياكتيف منها نقدر نجبد لو سينوس تاعها. الوغ لو سينوس نجبدوه. سينوس واش يساوي؟ هو لا بيسونس رياكتيف اللي مدوها لي هايليك هذه بعد ما حولناها كانت بالكيلو، انا نحولها على جذر 3 يو سي اي 3. هادو كامل عندي يو سي 208 اي 3 عطاوها لي. خرجت لو سينوس. كي نخرجوا لو سينوس الوغ واش نديرو؟ نخرجوا لو سينوس نصيبو الزاويه قبل، من بعد باش نصيبو الكوسينوس الفاكتور دو بيسونس. نمروا على 3 مراحل. السينوس ماشي هو الفاكتور دو بيسونس، لو فاكتور دو بيسونس هو الكوسينوس. دونك انا هنا واش خرجت السينوس ومنه خرجت الزاويه. خلاص كي خرجت الزاويه هذاك واش يهمني. دونك اي توتال عندي اي 1 وعندي اي 2 وعندي اي 3. اي 1 واش صبتها هو 18. الفاكتور دو بيسونس تاعها شحال هو الفاكتور دو بيسونس؟ هو 0.79. اذا الزاويه تاعها راني خرجتها. الوغ في 2 زد 1 خرجت في 2 زد 2 وخرجت في 2 زد 3. الوغ كامل خرجت لهم الزوايا تاعهم. اذا اي 1 18، الزاويه تاع في 2 زد 1 هي 38. اذا تاع لو كورون هو ناقص 38 درجه. اي 2 هو 49 هاوليك الزاويه تاعو. الوغ عطاونا الفاكتور دو بيسونس تاعو، نخرجنا الزاويه تاعو هي 16.26، لكن في الكورون هي ناقص هذيك الزاويه. اي 3 عطاوها لنا هما اللي مدوها لنا 73.8 ومن بعد
صبنا السينوس، بالسينوس قدرنا نصيبوا الزاويه تاع لو كورون الثالث هي 31.33، لكن هذه في دو زد 3 لو كورون هي الناقص. خلاص دوكا عندنا هادوما بلي موديول، عندنا دوكا ما علينا غنحولوها الى فورم الجبريك باش نديروا الجمع، لان الجمع ما نقدروش نجمعوه هكذا. اذا هذه هي لا فورم الجبريك تاعها، هذه هي لا فورم الجبريك تاعها، وهذه هي لا فورم الجبريك تاعها. لي ريال نجمعوهم، ليماجينير نجمعوهم ونتحصلوا على هذه النتيجه. ومنه هذه مربع زائد هذه مربع تعطيني الكل تحت الجذر تعطيني هذه، ومن بعد هذه على هذه بالارك طونجون تعطيني الزاويه ناقص 27. هذه الحاله الاولى اللي هو لو كورون اي توتال، صبناه بكتابتين. دوكا نحوسوا لو فاكتور دو بويسونس جلوبال. الوغ لو فاكتور دو بويسونس جلوبال، انا عندي لا بويسونس اكتيف الاولى، خلاص عندي، دونك نحوس لا بويسونس اكتيف الثانيه. الوغ جذر 3 يو سي اي 2 كوسينوس في 2، جذر 3 يو سي عندي، اي 2 عندي، كوسينوس اي 2 في 2 عندي، دونك نصيب مباشره بي 2. هذا الفاكتور دو بويسونس هما مديهولي. بي 3 عندي جذر 3 يو سي اي 3 كوسينوس في 3، عندي جذر 3 يو سي عندي 208 اي 3 خلاص هما اللي مدوها لي، وكوسينوس في 3. دونك انا عندي سينوس جبت في، دوكا جبت الكوسينوس تاعها، هايليك هذا هو كوسينوس في زد، نورمالمون في زد 2 هنا في زد 3 هكذا وخرجتها، هاي بي 3. دونك بي توتال هي بي 1 زائد بي 2 زائد بي 3. بي 1 هما اللي مدوهولي، بي 2 حسبته وبي 3 حسبته، خرجت بي توتال. كوسينوس وشنو هو الكوسينوس؟ على بالي بلي بي توتال هو جذر 3 يو سي اي توتال كوسينوس في توتال. اذا كوسينوس في توتال هو لا بويسونس توتال على جذر 3 يو سي اي توتال. بي توتال هاوليك انا حسبته، جذر 3 يو سي هاوليك، و اي توتال هايليك انا حسبتها هنا هايليك، فوالا وصبناه 0.88. اذا فاكتور دو بيسونس توتال هو 0.88، باسكو كي نقولوا كوسينوس هو نفسه فاكتور دو بيسونس. وهاو التمارين تنحل، والى الملتقى.